تون مقابلي جي لاء هلي آ. حضرت امام عالي مقام سمجهو ان وقت خيال ڪيو شايد حسين اڪيلو رهجي ويو آ. حسين جو ڪو مددگار ناهي. روايت ۾ اچي ٿو اوڏي مهل منهن آسمان ڏي ڪري فرمائن ٿا هل من مغيث يغيثنا. آهي ڪو جيڪو مون حسين جي مدد ڪرڻ وارو هجي، منهنجي دانهن ٻڌڻ وارو هجي. حضرت امام عالي مقام جو دانهن ڪئي آ ته دير نه گذري آ، منهنجي لڄپال نبيء جو مکڙو اڳين آڏو آيو. فرمائن ٿا حسين دلگير نه ٿي، او ٻچا! مدد جي لاء سڏيو اٿئي، تنهنجو نانو نبي روضي پاڪ مان تنهنجي مدد جي لاء ڪربلا ۾ موجود آهي. ٻچا صبر ڪر، صبر جي تلقين ڪرڻ آيو آهيان، امتحان آهي، ڪامياب ٿي ڏيکار، جو قيامت تائين دين هلڻو آ ته تنهنجي قرباني پيش ٿيندي ته دين کي يزيد کان بچايو ويندو ۽ امام عالي مقام قرباني ڏني، اڄ. منهنجي خواجه اجمير فرمائي ويو هيو ته سر داد نه داد، دست در دست يزيد، حقا ڪه بنا لا اله است حسين، جي لا اله الا الله جي بنياد رکڻ وارو ڪو جوان آهي ته منهنجو امام حسين.